نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ دوست و براتاں، سیرت ءِ موضوع ترتیب ءِ گوما قسط وار بیان بوگ ءَ انت۔ مروچی سیرت ءِ موضوع ءِ 19می قسط انت۔ مرچیگی مئے موضوع واجہ ءِ وفاتی بابت انت۔ واجہ مکہ فتح کت۔ اے ہم شمارا معلوم، مکہ فتح بوت، اسلامی نظام قائم بوت، جہاد انگت جاری ات، دگہ ہم جنگ ءِ توکا واجہ گون بوتگ۔ مکہ ءِ فتح بوگ ءَ بعد ہم دگہ کافر باز بوتا، واجہ دعوت داتگ اسلام ءِ، یا اسلام قبول بکا یا جزیہ بدے۔ آ اسلام قبول کتا ٹھیک، یا کہ نہ کتا جزیہ داتا، معاہدہ بوتا ہم ٹھیک۔ ہمے پیما رومیاں تیاری کو کہ ما حملہ کنیں مدینہ سرا، واجہانی مقابلہ لشکر کشی کو۔ تو یعنی کہ واجہ اللہ ہما کار واسطہ دنیا توکا دیم داتگا، آ کار مکمل بوت۔ 124,000 پیغمبر کم و بیش اللہ دنیا توکا دیم داتا۔ ہر پیغمبر اتکا پدا گوشتگی، او منی امتا، منا چہ بعد دگہ نبی پیداکی، منا چہ بعد دگہ نبی پیداکی۔ آئی گویا یعنی کہ ہما کار یا مکمل جاری بوتا، بلے واجہ وتی کارا را مکمل کت۔ اللہ وت گوشی، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم۔ پاک پیغمبر، دین نوں مکمل بوت۔ اے من اللہ ءِ نعمت یا کہ ترا دات، آ تو مکمل بوت ذریعہ۔ نوں قیامت تک دین توکا کمی ہم نہ بی، بیشی ہم نہ بی۔ گوستگیں نبیانی دورا، اگر اے نبی دورا اے چیز جائز بوتا، گوستگیں نبی دورا ناجائز بوتا۔ مثال ہبر، اے طریقہ عبادت کتا، آ طریقہ آنی اے رنگا بوتا، مختلف طریقہ بوتگا۔ تو بلے نوں اسلام مکمل بوت۔ ہما چیزے کہ اللہ رسول جائز حکم داتا، جائز ہے، اور آ منع کنگ حکم داتا، ناجائز ہے، تو ناجائز ہے۔ بس۔ نوں ہمے سورت کہ اذا جاء وھدے کہ نازل بوت، 10 ہجری اللہ رسول آخری حج کت۔ آئی روشاں حجۃ الوداع۔ تقریباً 1 لکھ ءَ چہ گیش صحابہ کرام واجہ ہمراہ اتاں۔ واجہ خطبہ دا عرفات میدان ءَ، سیاہ و اسپیت دوئینانی معنی یک اللہ ءِ نزدیک ءَ۔ یکے دومی ءَ را قتل مکنے، یکے دومی ءِ مال ءَ را غلطیں طریقہ، ناجائز طریقہ حاصل مکنے، پچ مگرے۔ عصبیت ءِ، قومیت ءِ دعویٰ مکنے۔ واجہ گو کہ بوت کن دیمے سالا بلکہ شما منا مگندے۔ دیمے سالا بلکہ منا مگندے۔ وہدے ہمیں سورت نازل بوت، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ پاکیں پیغمبر، ترا فتح مبارک بہ بیت۔ تو گندے مردم پوج در پوج مردم اسلام تہا کن داخل بنت۔ واجہ زانت کہ نوں منی واپسی ٹیم اتکا۔ مردم اسلام تہا پوج در پوج پیدا کن۔ تو اللہ تی فرمائے، فسبح بحمد ربک واستغفر، تو نوں وتی رب حمدا بیان بکن، رب نیمگا استغفار بکن۔ اللہ نبی نشت پاد ات، روگا لگی، سبحان اللہ و بحمدہ، سبحانک اللہم و بحمدک۔ یا کہ ایشی ہم وان، استغفر اللہ ربی من کل ذنب، یا سبحانک اللہم و بحمدک۔ واجہ روگا نندگے اللہ بارگاہ استغفار کنگے، توبہ کنگے۔ نبی ہما ہستی با کہ گناہ چی پاکا معصوما۔ ایشی چی باوجود پاکیں پیغمبر استغفار کنگائیں، امتا را یاد دیگائیں۔ استغفار ہما وظیفہ ایں، آئی برکت اللہ مشکلان حل کنت، پریشانیاں دور کنت، عزت دنت، راحت دنت، اولاد دنت، باغ دنت، نہر دنت۔ ہر مردم استغفار بوانی، درائیں چیزاں اللہ تعالی فرمانی۔ اے پریشانی اللہ دور کن، او اللہ اے مشکلان ہم دور کن۔ دومی نمبر منی واجہ دوست و براتاں، پاکیں پیغمبر کہ استغفار کنگائیں، منی تئی چم غلط استعمال بوگائیں، منی تئی گوش غلط استعمال بوگائیں، منی تئی زبان غلط استعمال بوگائیں، منی تئی کاروبار، لین و دین غلط بوگائیں، دھوکہ بوگائیں، ملاوٹ بوگائیں، دروگ بوگائیں، ایشی چی باوجود ما استغفار نہ کناں۔ باید مارا گیشتر کنگی نا، بلے مارا ہچ سد و سمائے پرنے کہ استغفار چی۔ کم سے کم ما شما روچی 100 رندا بوانتے، اگہ گیشتر نہ وانے، استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ۔ وتی گناہ، وتی کمی، وتی غلطی دیما بکتیں تا استغفر اللہ ربی، اللہ تو منا معاف بکن، تو منی رب ئے۔ استغفر اللہ ربی، اللہ تو منا معاف بکن، تو منی رب ئے۔ من کل ذنب و اتوب الیہ، یا اللہ من درسیں گناہ چہ من توبہ کنگا، منا معاف بکن۔ پدا غلطی بی، پدا توبہ کن۔ پدا گناہ بی، پدا توبہ کن۔ مایوس چیا بے؟ اگر روچی ترا 100 رندا گناہ بو، 100 رندا توبہ بکن۔ پرچہ کہ توبہ دروازگ پچیں۔ آ ذات کہ بخشوکیں، آ ترا ناامید نہ کن۔ آ وت گوشی، لا تقنطوا من رحمت اللہ۔ تو ہر وڑیں بلائیں گناہگاری ئے، بلے منی رحمتاں چی مایوس مہ بو، منی درا بیا، توبہ بکن، من ترا معاف کنی۔ من ترا معاف کنی، ہر وڑیں گناہ کتا، تو بیا توبہ کن، ترا اللہ معاف کن۔ اسلام ہما دینی کہ ترا مایوس بوگا نیلی۔ دین اسلام ترا مایوس بوگا نیلی۔ شیطان وی تئی توبہ فائدہ نہیں، تو انو توبہ کو، پدا گناہ کنگے، پدا توبہ کو، نا۔ تو بگو منا نہ بخشے، منا اللہ بخشی، اللہ توبہ دروازہ پچ کتا، ما اگر منا بی غلطی، من بار بار توبہ کنی۔ آ توبہ ہمراہی ءَ نیکیں ماحولاں بھی اختیار بکن، علماء کرامانی مجلسا بنیں، یا دعوت تبلیغ توکا وقت بجاں، گشت توکا، تعلیم توکا بجوڑ گوں۔ ای کاراں چے تئی توبہ پکا بی، تئی واسطہ آسانی بیتی، پرچے تئی ماحول بدل بی نا، تئی واسطہ توبہ کنگا آسانی، توبہ پکا بی۔ مردم اگر گیشتر شت نہ کن، 3 روزہ شرکت بکن، بیانی بھی شرکت بکن، تعلیم ہم شرکت بکن، ای چیزیں بذریعہ توبہ پکا بی۔ تو گناہ سے بچے، تئی زندگی پرسکون بی۔ تو منی واجہ دوست و برات، اللہ نبی آخری حج کتگا، آ لمبائیں خطبہ ایں، مختصر واجہ خطبہ دا، واجہ مدینہ سر بو، چیزی روچا چہ بعد 11 ہجری بو۔ یعنی ہجرت 11می سال بو، ہمیں سال کہ واجہ دنیا را یلہ دا۔ واجہ شو غزوہ احد ءَ، ہما کہ صحابہ کرام شہید بوتگ اتاں، آنی واسطہ واجہ دعائے استغفار کت۔ پدا یک رندے واجہ شو جنت البقیع قبرستان ءَ، اودا واجہ دعا کو مردگانی واسطہ۔ من واجہ دوست براتاں، افسوس ہبرے، ما شما کدی نہ روت مات ءُ پت ءِ قبر ءِ سرا فاتحہ نہ وانیں۔ نہ کہ ما ہمدا نفلے وانیں دعا کنیں، نہ کہ آنی قبرانی سرا رویں دعا کنیں۔ اے مئے شمئے حق ایں منی واجہ دوست براتاں۔ اے مات ءُ پت ما شما رودینتا، آنی حق مارا گوں۔ باید اگر دگہ نہ زانے، الحمد قل هو اللہ سے رندا بوان، صدقہ خیرات کو، یا اللہ ثواب منی مات ءُ پت روح عطا کن۔ کدی کدی مردم قبرستانا برو، ماہ سر یک رندے روے، دو رندے روے، قبر اگر زانے، قبر سر بو دعا کن۔ آئی واسطہ ہمیشہ بوان، یا اللہ ثواب منی مات ءُ پت روح عطا کن۔ منی مات ءُ پت درجاتاں بلند کن۔ یا اللہ یا چاکی منا گون منا معاف کن۔ مشکل ہبرے نہیں منی واجہ دوست برات۔ واجہ جنت البقیع مردگانی واسطہ دعا کنگا، یا ما کہ ہستی دفن آنی واسطہ دعا کنگا۔ ما وتی جندے مات ءُ پتانی واسطہ تیار نہیں۔ واجہ واپسی پدا کا، واجہ طبیعت خراب بو، واجہ تپاگے، واجہ سرم دردا بو۔ واجہ لوگا کہ چری اماں عائشہ دست سرا گوشی، او منی سر سک دردا ایں۔ واجہ گو تئی سر درد رو، منی سر درد نہ رو۔ بی بی عائشہ وتی واجہ ایگا پیش کو، گڑا بی بی گویو سر دردا بیال بو۔ واجہ مچی دگہ ڈول گوشگئے۔ گڑا ہمدا واجہ طبیعت خراب ایں، بلے واجہ مسجدا جماعت گما نمازا وت نماز دیگے مسجدا پیدا کی جماعت گما۔ 11 روچ واجہ لگاتار مسجدا، روچ با روچ واجہ طبیعت گندتر بوگا ایں۔ کمزوری زیادہ بوگا ایں، طبیعت خراب بوگا ایں۔ بی بی فاطمہ یا کہ اماں عائشہ گوشی کہ من واجہ دست جم گو، یا رسول اللہ، جسم چو گرمیں تپے وجہ۔ چیاو اللہ پاک نبیان سر آزمائش کاریت، امتحان گیت، وتی بندہ درجات بلند کنگ لوٹیت۔ تو اللہ رسول لگاتار مسجدا پیدا کا۔ نماز وانینگا، پر یک روچی بو واجہ صحابہ کرامانا جمع کت، یک جاگہ کت، شما یک انسانی ہوں، شمے توکا یک عمرے گوازینتا، اگر کسی من تکلیف داتا یا کسی حقی منا گونی، آ بے منا بگوشی، مرچی من یکا دنیا توکا ادا کنی، قیامت روچا ما ادا کتی نکنی۔ یکیں گپا واجہ بار بار گوشگا ایں۔ صحابہ کرام گوشگا ایں، یا رسول اللہ، ترا مئے ہچ حق گون نی۔ واجہ گوشی، نا بگوشے، من انسان ہوں، بلکہ منی ذہنا در اتکا۔ یک صحابی پاد کے گوشی، یا رسول اللہ، تو بار بار اے وڑ گوشگا ئے، تو اشی کہ گڑا تو پلان مردم تئی کرا ات پلان وقتا۔ آئی ءَ لوٹے کہ منی مدد ءَ بکن، مالی تئی کرا نیست، تو گو کہ ادا ما رندا ای بدلہ دیں۔ گڑا من چست کو آئی ءَ را پیسہ دا، تو منا گو من رندا ترا دیں نی۔ واجہ گو آؤ منا یاد ایں۔ واجہ چست کو اشی حق ءَ را ادا کو۔ اشی حق ءَ را ادا کو۔ منی واجہ دوست براتا کم کہ ما غور بکنیں۔ اگر ما دگرانی حقا وریں، دگرانی سرا زیادتی کنیں، ظلم کنیں، حرام و حلال فرق نہ زانیں، گڑا قیامت مارا ہمیں وجہ مسلمان گوشاں، ہمیں قیامتی ہستیں، جنت ہستیں، جہنم ہستیں، ای وجہ مارا مسلمان گوشاں۔ اگر ای چیزانی ما انکار بکنیں، مارا مسلمان گوشگ نبی۔ گڑا ما شمارا ای بابت ہے سد پر نہیں، مئے شمئے پیغمبر کہ گناہ چی پاکیں، چچو بار بار ہمے اعلان کنگ ءَ، رندا یا صحابی پاد آگ ءَ۔ پدا ہم واجہ ءَ پیسہ وتی واسطہ ہم نہ زرتگ ات، بلے واجہ ءَ زرتا، آئی ءَ را داتا، بلے واجہ چون کتا؟ ادا کتا۔ امت ءَ را ہمے تعلیم دیگ بوگ ءَ، اگر دنیا تو ترا کمی بو، بیشی بو، ہمدا اے مسئلہ را حل کنان ہوتی۔ یا آئی ءَ را ادا بکن، یا کہ آئی ءَ معافی بلوٹ، واجہ من تئی گوما ای وڑ زیادتی کتا، ای منی پیسہ انت ترا دیگا نی، یا منی کرا نی، منی کرا بی من ترا دیں، یا منا معاف بکن۔ اگر آئی ءَ ترا معاف کو ہم ٹھیکی، اور آئی گو شرط تئی کرا بی اور اندا بدے ہم ٹھیکی، تی دست ہمیچو در کے دیانے بکن۔ تاکہ قیامت ءِ روچے آ بلائیں رسوائی، آ بلائیں پریشانی ءِ روچ بی، آ روچے رسوائی پریشانی کہ تو بہ بچے۔ پرچہ کہ آ روچا ہر مردم ءِ پائل پچ کنن بی، ہر کس یکی دومی ءَ را گندی۔ انو اللہ ہمیش میں گناہ چیر داتن، کس سہی نہ کہ آ چی کتا چی نہ کتا۔ بلے آ روچا ای ڈول نبی منی واجہ دوست و براتاں۔ قرآن تہا اللہ فرمانی، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ آ روچا چک پتا گندی تچگا لگی، پت چکارا گندی تچگا لگی، برات براتا گندی تچگا لگی۔ چک مات و امہ، مات چکا گندی تچی، چک ماتا گندی تچی۔ ہر کا پہ وتے روچی، نفسا نفسی روچ بی۔ آ روچا کس کسی مدتا نیتی۔ منی واجہ دوست براتاں، گڑا آ روچے آگا پیسر مارا چہ من و ترا کمی بوتہ توبہ بکنی۔ یا کہ حق حقوقی گون علماء مشورہ بکا، یا بدے یک طریقہ مطابقا وت دات نہ کنے، ذمہ دار مردم ذمہ بدے، واجہ تو ایشی برو بلے منی نام بس مگر۔ مثال کہ پہ اللہ من یک 1 کلو دزی کتا، مثال ہے برا۔ نوں آ پشومانی توبہ کتا، یا حق مثال سورے زرے برتا۔ یک علماء یا مزنیں مردم دیما بکن، واجہ مفتی صاحب ایشاں تو بدے، بلے مئے تذکرہ مکا، یہ پیسرا سوگند بدے، بگو ما جست و پرس مکیں بابتا۔ بس آزان تو زنا۔ بعض طریقہ ہستاں دیا گئے۔ تو منی واجہ دوست براتاں، واجہ لگاتار نماز پدا کا، گڑا واجہ ہمیں اعلان کو، ای صحابی زرانا دات۔ واجہ پدا، واجہ گو کہ اللہ وتی یک بندہ یہ اختیار داتا۔ تو اگر دنیا توکا زندگی، مزید زندگ بوگ لوٹے، من ترا مزید عمر دیں۔ اگر تو گوشے اناں، گڑا تئی وقت پورا انت، تو تیاری بکن۔ صحابہ نہ سمجھے، ابوبکر صدیق گروگا لگے۔ واجہ گو ابوبکر خاموش، دلا مزن کن، تو سمجھت گپارا، تو گپارا سمجھے۔ ابوبکر زانت کہ آ مردم واجہ محمد رسول اللہ۔ واجہ واپس شو لوگا، واجہ طبیعت خراب بوت، واجہ مغرب نماز وت داتگ 11می روچے۔ نو لوگا کہ واجہ طبیعت یکدم خراب بوگا۔ عشاء نماز وقت ہی، صحابہ کرام انتظار نشتگاں۔ واجہ بیوش بی اوشا کے، بیوش بی اوشا کے۔ واجہ گوشی بگوشے برے آ نماز ونتا؟ یا رسول اللہ تئی انتظار نشتگاں۔ واجہ گوشی آپاں بیارے، آپاں کاری، واجہ وضو کی، پدا واجہ بیوش بی۔ واجہ گوشی، ہاں، باریں مردماں نماز ونتا؟ یا رسول اللہ، تئی انتظار نشتگاں۔ پدا واجہ آپ کاری، واجہ پدا بیہوش بی۔ گوشی، باریں جست کنے نماز مردماں ونتا؟ گوشی، واجہ تئی انتظار نشتگاں۔ واجہ برو بگوشی، ابوبکر تو نماز بدے، ما اتک نہ کنیں۔ منی واجہ دوست براتاں، ما مئے شمئے پیش امام اگر لیٹ نہ بی، مثال انسانی ضرورتی تقاضا با، مردم تیاری کن سیکلی راہ را بی یا کہ مردم تیاریں سنت وانتگا لوگا تیاری کن، اچانک مردم پیشابی چیزی تقاضا بی، انتظار بکن 2-3 منٹ، انسانی انتظار کن، اتک ٹھیک ہے، نیاد یکی دیما بی۔ تو مردم ما شما مسجد ءِ توکا انتظار کنگا تیار نہ، باقی درستیں جاگہ ما انتظار کنیں۔ نادرہ دفتر برو 2-2 گھنٹہ، پاسپورٹ برو ہمے پیما، اسپتالی برو ہمے پیما۔ کراچی ما شما وش شتن اسپتال، صبح ما وش شتگوں، ظہر مردم بوتوں، مغربا بعد فارغ بوتوں۔ ہر کس انتظار کن اسپتالاں، بلے اود سمجھا کام لیدا کس انتظار تیار نہیں۔ صحابہ کرام واجہ انتظاراں، واجہ گو برو بگوش کہ ما اتک نہ کنیں، ابوبکر نماز بدے۔ اما عائشہ گو یا رسول اللہ ابوبکر مفرمائے۔ واجہ گو نہ بلے ابوبکر نماز دے۔ گوشی یا رسول اللہ ابوبکر مفرمائے۔ واجہ گو نہ، نماز ابوبکر دا۔ دی کس نہ دا۔ ابوبکر حال رسے بیا کہ واجہ گوشگے ما اتک نہ کنیں تو نماز بدے۔ ابوبکر ہلاس بوت۔ مرچی ما واجہ نہ گندی، او من پدا واجہ مصلی سرا بوشتی۔ تو ابوبکر پاد لرزان لرزان ابوبکر واجہ مصلی سرا اوشتات۔ ابوبکر صدیق نماز دا۔ 17 نماز ابوبکر صدیق واجہ محمد رسول اللہ مصلی سرا داتا۔ شیعہ گوشاں ابوبکر کافر، صحابہ کافر۔ ہمیں مسجد نبوی و ابوبکر صدیق وتی پیساں چی زمینہ را زرتا۔ یکے صحابہ نا کافر گوشی، آئی جند کافر، شیعہ و کافر۔ ابوبکر صدیق 17 نماز واجہ مصلی سرا وانینت۔ نو ہما روچ ات کہ یک روچے دوشنبے روچ پیسر ظہر نماز ٹائمی ابوبکر نماز دیگائیں۔ واجہ دو مردمان گوشت، علی ءَ را، عباس ءَ را، من سارا دی من برے مسجد ءَ۔ یکے واجہ اے کوپگ ءَ را گیت، یکے آ کوپگ ءَ گیت، واجہ پاد زمین ءِ سرا ایر نہ بوگاں۔ واجہ مسجد ءَ روگے نماز ءِ نیمگا، من تو سلامتاں ای لوگ و ای مسجد من تو آگا تیار نہ۔ اے لوگ و اے مسجد من تو آگا تیار نہیں۔ واجہ فرمائنت کہ ہر کس اللہ ءِ لوگا مسجداں آباد کئی، لوگ آباد با، ای زندگی آباد بی۔ مچی مسلمان اللہ ءِ لوگا را غیر آباد کتا۔ ہوٹل آباد آں، سینما آباد آں، بلے اللہ ءِ لوگ ویران غیر آبادی۔ پدا من تو گوشی من تو کامیاب بہ بی، مارا سکون نہ رسگائیں، مئے پریشانی حل نہ بوگا۔ نہ با منی واجہ دوست برادر، جب تک کہ منی تی تعلقات اللہ ءِ گوما مضبوط مہ بی۔ تو واجہ امت ءَ تعلیم دیگا ایں۔ بیمار اگر مسیت ءَ اتک نہ کن، لوگا نماز بوانی گناہ نہ رسی۔ بلے واجہ ای حالت ءَ ہم گوشی کہ منا برے مسجد ءَ، دو مردم سارا دیگیں واجہ را مسجد ءَ برگا۔ من و تو گڑا چی بہانہ کنے کہ من تو سلامتیں مسجد ءَ نیائیں یا نماز جند نہ وانیں۔ ابو بکر صدیق ءَ چارے واجہ ءَ یک چنی لوٹے من پشتا بکنزی، واجہ کو نا، تو وتی جاگہ بوشت۔ اللہ ءِ رسول ابو بکر صدیق ءِ چپیں نیمگا نشت۔ اچو کہ نا دو مردم نماز داں گڑا مقتدی ءَ را امام ءِ راستیں نیمگا بوگ بی بی۔ واجہ ابو بکر صدیق آ نیمگا بوت، گویا ابو بکر نو مقتدی بنے گوں۔ واجہ گوشی اللہ اکبر، ابو بکر گوشی اللہ اکبر۔ دورا پر پشت رکوع روان گو ہمے پیم۔ اچو کہ نا ما شما اجتماع سر دیستا، یک گوشی اللہ اکبر، امام گوشی پشت یکی گوشی گو جنازہ نمازا۔ واجہ ہمے پیم ابو بکر بلند آوازا گوشگا انت، تو ہمے پیم منی واجہ دوست و براتاں باقی مردم رکوع سجدہ روگا۔ اے واجہ آخری نماز کہ مسجد ات، پدا واجہ ات نہ بوت۔ ہما گنیا، بلے اچ کہ ات وترا ظاہر کو مسجد ءَ۔ وھد کہ واجہ ہمے نماز ءَ چہ بعد واجہ شت لوگا، شی برو منا ہپت چاتے آپ بیارے پر رچے۔ صحابہ کرام ہپت چاتے آپ آورت، مشکاراں پر کو، ہپت مشک پر کو مختلفیں چاتاں۔ واجہ را پر رچگ بو، کمو کہ واجہ طبیعت شتر بوت۔ کمو کہ واجہ طبیعت شتر بوت۔ ہما روچ اتکن دوشنبے روچ۔ تو منی واجہ دوست براتا، اے روچ نو واجہ کمو کہ طبیعت شتریں۔ فجر نماز ٹیما واجہ پردہ دور کو تی لوگ حجرہ۔ صحابہ کرام آخری دیدار کنگن چارگئے، آ وترا پیش دارگئے، نو منا چارے بچارے من نو راوگا۔ صحابہ کرام واجہ را چارت، واجہ مسکرائنت، تو واجہ چارے نو درست تچان با منی نیمگا کان، واجہ وتی پردہ را بند کو۔ واجہ وتی پردہ را بند کت۔ اے واجہ آخری زیارت ہمیشہ کہ صحابہ کرام کتگا۔ صبح سر بو ابو بکر صدیق ات، یا رسول اللہ، منا اجازت دیے، من جدی طبیعت وشتریں، من وتی آ لوگا بروت وتی لوگی کرا۔ واجہ گو برو۔ ابو بکر صدیق آ دومی لوگی، آ دومی لوگی لوگ تو مدینہ چی ڈن اتا۔ ہاں شو ابو بکر صدیق۔ ابو بکر روگا چی بعد واجہ طبیعت خراب بوت۔ او بیوشی سبرا، بیوشی، بیوشی سبرا، بیوشی۔ تو دروازگ ٹکگ ءِ آواز بوت۔ کئے؟ گوشی ملک الموت۔ واجہ گوئی ہما مردمی لوگانا ویران کنت، قبرستان آباد کنت۔ جنا مردا گوں سندی، مردا جنا گوں جدا کنت، چکا پتا گوں جدا کنت، پتا چکا گوں جدا کنت، بگو بیا۔ ہاں، شی اللہ ای ذمہ داری من داتا کہ مردمانی روح قبض کنگ تئی ذمہ ہے۔ تنینگا تک من کسا اجازت نہ گپتا۔ اللہ گوشگیں برو منی حبیبا چہ اجازت بگر، اگر ترا اجازت دا یہ روح را قبض کن۔ واجہ گو اگر من ترا بگوشی منی روح قبض کن تو کنے؟ چی آؤ۔ واجہ گو جبرائیل کجی؟ چی آسمان انتظار کنگے، پرشتہ سب بس دی انتظار کنگا۔ جبرائیل بگو بیا۔ جبرائیل کہتے۔ جبرائیل اللہ پیغام اتکا، گوشی آؤ۔ گوشی گڑا اے گپ تھی کہ تو برو جست کن، اللہ، من یک گناہگاری امت داری، من روگا، گڑا منی امت گوں چی معاملہ کی؟ جبرائیل روگ چی اللہ ءِ پیغام اتکا ترا سلام کنگے، تئی امت وھدے کہ وتی گناہ چی توبہ کنت، اگر مرت، اللہ ایر بخشیت و معاف کنت۔ تئی امت تہنا من یلہ ندی۔ منی واجہ دوست و براتاں، ای آخری وقت واجہ وتی امت را یاد کنگائیں۔ من و تو ہم ای واجہ سنت زورگا ہم تیار نہ۔ ای واجہ سرا درود وانگا ہم تیار نہ۔ تو واجہ فاطمہ را توار کو، بی بی ءِ گوشا ہلوتی کو، بی بی گریوگا لگے۔ پدا ہلوتی کو، بی بی خاموش بو۔ اے رازی گپے، بی بی فاطمہ کسا نہ گوشت گوں۔ وھدے کہ تا کہ واجہ وفات بوت، اماں عائشہ جست کو، بارے واجہ ترا چے گوشتا؟ شی اولی ہلوتا ما گری، واجہ گو نوں ما وفات بوت ترا یلہ دیگا، ما گریت۔ منا پدا منا ہلوتی کو، گوشی مگری، درستاں چی ساری تو کائے منا ملے گوں منی خاندان توکا، اولادانی توکا۔ بی بی فاطمہ وتی پت ءِ وفاتی ءَ 6 ماہ چہ بعد وفات کو، دنیا یل دا۔ تو منی واجہ دوست و براتاں، گڑا ہمے پیما واجہ ءِ سر اماں عائشہ ءِ کٹے توکا ایرا۔ تو عبدالرحمن رضی اللہ عنہ ابوبکر صدیق ءِ چکیں، آئی مسواک گون ات، واجہ مسواک دیست، واجہ اشارہ کو، اماں عائشہ گیں مسواک نرم کو، واجہ دنتانا جت۔ اماں عائشہ ہما ہستی کہ آئی لبز آخری وھد ءَ واجہ دپے مبارک توکا روگا۔ شیعہ گوشاں انگا اماں عائشہ کافرے۔ اماں عائشہ برکت ءَ مارا دین رستا۔ تو واجہ دنتانا مسواک کنگ بو، بلے مرچی امت ءَ مسواک ہم یل داتا۔ مرچی دنیا ءِ درائیں من تو بچاراں، اللہ ءِ رسول روچی پنچ رندا مسواک کتا۔ یکی دومی شپا وپسے وھدا مسواک کتا، وابا پاد اتکا مسواک کتا۔ مرچی سائنس اے گپا، ڈاکٹر درست گوشاں، روچا مسواک دنتانا صاف کنے یا نہ کنے، شپا بکنے، پرچا پوریں شپا تئی دپ بندی، کرم تئی دنتانا دپا را نقصان دا۔ اگر ما واجہ سنتا بزوراں نا، درست سنت شفا۔ آ چار کتاباں دا ایراں، سنت نبوی، جدید سائنس۔ ہر سنت بابتا مرچی سائنس تحقیقات کو چی فائدہ رسی۔ اے پیسرا من ترا واجہ تعلیم داتا، دنتان صفائی، دنتان صاف مت، نظر تیز بی، دماغ تیز بی۔ بلے ما مسلمان ایں مسواک را یل داتا۔ تو من واجہ دوست براتاں، واجہ ہمیں آخری ٹیمبا، واجہ روحے قبض کنگ شروع بو، واجہ چم کدی پچ باں، کدی بند باں۔ تو ہمیں پیما واجہ گوشگا، ان للموت سکرات، موتا بے شک بلائیں سختی اور گرانی و تکلیفی گوں۔ واجہ لونٹ سرگا گوشی، رب خفف علی امتی، یا اللہ منی امت سکرات آسان۔ امت مرچی واجہ سنتانی زورگا شرم کا۔ مسلمان مرچی واجہ سنتانا شرم محسوس کا، میں سنت دیما بے من بازارا بروی، اسکول تا بروی، سنتان زورگا تیار نہیں۔ واجہ آخری وھدا وتی تکلیف ءَ پرواہ نہ دارگا ایں کہ رب خفف علی امتی، یا اللہ منی امت سکرات آسان بکن۔ من و تو اگہ بے وفائی کنگی ات، یکے گوما بکتیں، واجہ محمد رسول اللہ گوما مکتیں کہ آخری وھد ہم ترا یاد کنگا ایں۔ امت کئے؟ من و تو، من واجہ دوست و برات۔ اماں عائشہ گوشی، واجہ لنٹ سرگا، من وتی گوشانا لگائیں، جی الصلاۃ، الصلاۃ وما ملکت ایمانکم۔ منی امتی، ما روگاں، بلے نماز یلہ مکنے۔ اے واجہ وصیت اما دور دا پادانی پشتا۔ مرچی مسلمان اگر ای جمعہ و پرا جمعہ نماز وانی، ای عید و پرا عیدی نماز وانی، ای رمضان و پرا رمضان نماز وانی۔ اگر یک مسجد یا بازار یا بی بی یا بازار مسجد ارد گردا 500 لوگا، 500 لوگا کم سے کم تقریباً دو مردین بجا، 1000 مردین با۔ اگر ای مسجد بیا مسجد پر رو بیگی کجا رواں؟ من تو مسجد نیائیں گڑا غیر مسلم کا مسجد آباد کنا؟ مسجد مسلمان آباد کا۔ بلے مرچی مسلمان زندگی توکا نماز ہم درتکا۔ نوجوان نہ، بازیں نوجوان گلا مبی، مچ مزنی مردمانی ہم عمر زندگی توکا نماز درتکا۔ گڑا چک مئے چکنا پکے نماز تعلیم دا۔ مئے وتی پجر نماز نی، زور نی، روچ در کے ما پاد کاں، پوریں شپا آگاں۔ اللہ نبی فرمائے، شپا ملا وپسے پہ ملا پادے۔ مرچی سائنس گوشی تو 12 سالی ملا وپسے، جسم توکا کچی سسٹمی ہستے، آ حرکت کنت تے پوریں اعضا توکا خون سپلائی کنت تو ڈپریشن بیماری، دگہ بیماریاں چی ہم بچے۔ مرچی پوریں شپا مرچی نوجوان آگاں۔ تو من واجہ دوست واجہ گو الصلاۃ، منی امتی نماز یلہ مدے ما روگاں۔ وما ملکت ایمانکم، شمے دست چیرا چی ہستاں، کار والا آنی گوما ہم سختی مکنے۔ دکانا کارائیں ملک و میر کجا جاگہ کاراں، آتی دست چیرگا آنی خیالا بکن، ماتی گواری زاہ ہم مدے۔ آئی خیالداری ہم بکن، آئی تنخواہ، آئی کارے، آئی کم سہولت ہم بدے، اخلاق گوما آئی دیما پیش بیا کہ ترا اللہ کمکے عزت داتا، مال داتا، تئی دست چیرا کار کنگے، ظلم مکن، زیادتی مکن۔ بلے امت مرچی اے چیزا را ہم یلہ داتا۔ واجہ دوشے وفات بو دوشنبے روچا، 12 ربیع اولا اور 11 ہجریہ واجہ وفات بوت۔ واجہ وفات بوت، اے حال صحابہ کرام سر بوت، ابو بکر سر بوت، صحابہ کرام نے ہوش اڑتا۔ عمر گوشگیں واجہ مارا یلہ نہ کتا، ہر کس گوشی واجہ وفات بوتا، یہ ما قتل کن۔ یا صحابی آ لگے واجہ وفات بوتا، ہمدا ہوش بوت۔ دیگہ صحابی آ لگے کہ واجہ مارا یلہ کتا، یا اللہ، اے چم کہ واجہ نگندہ منا کور ہم بکن۔ ابو بکر آ لگے گھوڑا سوار ہیں، تچانے پیداکے اسپیڈا۔ لوگا ٹکی اجازت گیت، بہ واجہ باقی لوگیاں پردہ کت۔ اما عائشہ کہ ابوبکر صدیق چوکیں، آئی پردہ کنگی نہیں، پتے دیمیں۔ آتکو چادر واجہ پرا چادر لیٹینت۔ واجہ پیشانی مبارکہ بوسہ دات گریتیں۔ اور گوشت کہ ہما موت کہ ہر انسان سرا کہتے پاک پیغمبر آ موت تئی سرا مت کا۔ کل نفس ذائقۃ الموت، اللہ فرمانی ہر نفس ء موت ذائقہ تام چشگی۔ عقل مندی مردم ہما کہ موت آگا ساری موت تیاری کا۔ عقل مندی مردم ہما موت آگا چی ساری موت تیاری کا۔ سردی آگا چی ساری من تو سردی تیاری کنا۔ گرمی آگا چی ساری ما پیسا گرمی تیاری کنے۔ اے سیاں برابر کنے، کولر زوری، سولر لگائنے۔ سفر ء روگا ساری من تو کراچی ء پیسہ تیاری کنے، ٹکٹ کنے، پہ پیسہ جمع کنے، کمرہ یا ما پلاٹ ہم بندوبست کنے۔ بلے افسوس ہے، اپنے قبر ء روگا ساری ما قبر ء تیاری نہ کنے۔ آخرت ء روگا ساری ما آخرت ء تیاری نہ کنے۔ یا چوکی سور بی بی 2 ماہ سال یا پیسہ تیاری کا، کمرہ بندی، زر تیاری کا۔ بلے ما شما درا ہر کار ء پیسر تیاری کنا، بلے موت ء پیسر تیاری نہ کنا۔ موت ء تیاری ہمیں توبہ بکا۔ موت ء تیاری ہمیں زندگی باقی روکا شر بکا۔ موت ء تیاری ہمیں نیکی اعمال بکا۔ موت ء تیاری ہمیں نماز کو جماعت بوان۔ موت ء تیاری ہمیں اللہ ترا مال داتا، مال زکات بکش۔ موت ء تیاری ہمیں اللہ ترا مال داتا، حج بکا۔ موت ء تیاری ہمیں ظلم و زیادتی مکے۔ موت ء تیاری من واجب سبراتا۔ تو ابو بکر صدیق ڈنا در، عمر بیا، عمر چری اوشا چی ڈنے۔ ابو بکر صدیق باقی صحابہ جمع کتا، مسجد خطبہ دات۔ قرآن ہما آیات وانت کہ غزوہ احد نازل بوتگتا، وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم۔ اللہ فرمانی محمد منی رسولی، اگر آ وفات بی بی یا کہ جنگ بی بی، شما دینا را یلہ دیے؟ صحابہ کرام گوشن، نوں مئے ہوش آتک ٹکانہ بو کہ واجہ مارا یلہ داتا، ما ای آیات قرآن کا بیالا، نوں ما زند واجہ مارا یلہ داتا۔ نوں صحابہ کرام مشورہ کو، واجہ چون دفن کرا بی بی، چون غسل دیگ بی بی۔ ابو بکر صدیق ہما ہستی کہ امت سرا یہ بازی احسان ہستا۔ واجہ فرمائے، ما درسنانی احسانانی بدلہ داتا، بلے ابو بکر احسان بدلہ قیامت اللہ وت دا۔ ابو بکر کو واجہ گوارے گود کشگ مبا، ہمیں گوارے گوداں گو واجہ را غسل دیگ بی بی۔ تو واجہ ہمیں گوارے گوداں غسل دیگ بوت، غسلہ چے بعد رندا ای گود بدل کنگ بوتا۔ کپن دیگ بوت۔ چہ واجہ کجا دفن بکنے؟ چہ من واجہ چہ اشکتا ہما جاگہ واجہ فرمائے کہ میں نبیانی روح در کہ مارا ہمودا دفن کننی، لہذا واجہ ہمدا وفات بوتا، اما عائشہ حجرہ توکا ہمدا واجہ یعنی کہ دفن کنگ بی بی۔ ہمدا اللہ رسول دفن کنگ بوت۔ عمر رضی اللہ تعالی عنہ نوں ہوشات وتی غلطی منتے۔ تو ہمدا منی واجہ دوست براتاں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پدا مشورہ کرتے بوت تو ابو بکر صدیق واجہ جاگہ بوت، اولی خلیفہ جوڑ بوت۔ ء واجہ اسٹینڈ، واجہ جاگہ سنبھالت۔ ہما مردم کہ نبوت دعویٰ کتگا کہ من نبی آں، واجہ بیمار چیزی مردم نبوت دعویٰ کو، مسیلمہ بن کذاب، اسود عنسی، دگہ رتا۔ تو ابو بکر صدیق آنی مقابلہ یعنی کہ جہاد کو، اشانا قتل کو تاکہ فتنہ ہی فتنہ ختم بہ بیتی۔ تو امت سرا ہم لازم ہے وت کہ ای وڑی فتنہ در بگے کسی نبوت دعویٰ بکا۔ امت اگر ہر ڈول طاقت رستے، آ ختم نبوت خاطرہ وتی جانا مالا خرچ بکن تاکہ نبی دفاع بکن، نبی عزت و ناموس دفاع بکن۔ پرچا ای قرآن ہم گوشی اور واجہ فرمائتا منا چی بعد نبی تک قیامت تک نہیں۔ ہر کس نبوت دعویٰ کنت آ کافریں۔ ہر کس نبوت دعویٰ کتا تو کہ قادیانی محمد اٹکی اے درائے کافر۔ من واجہ دوست براتا، من واجہ دوست براتا، آخری گزارش ہمیش ایں۔ اے واجہ سیرت ما وانت تو واجہ سیرت ختم نہ بی۔ ما یا ترتیبی شروع کتگا، ترتیبی گوما بیان کتگا تاکہ امت را فائدہ بہ بی۔ تو لہذا گزارش ہمیش انت منی واجہ دوست براتاں، سیرت مصطفیٰ یک کتابے۔ اے کتاب سے جلد توکا ایں۔ ما مسلمان ایں، میش میں سے لازم ہے کہ ما وتی نبی سیرت ءُ زندگی ءَ بزانیں۔ اے کتاب ءَ بوانے، باقی چیز ما شما چو وانیں۔ اے کتاب ءَ موبائل ءَ ممکن ڈاؤنلوڈ مکنے، بزورے، 1000 کلدار قیمت دی بی۔ آ کتاب ءَ کہ تو دیما وانے، اے دگہ نور و برکات ایں۔ موبائل توکا وانے تو اے دگہ برکت ایں۔ پچا دیما بی اے دگہ نور و برکات ایں۔ تو لہذا ما تو یک سوئی گوں اے کتاب ءَ بوانی، واجہ سیرت ءَ بوانی، پہ سیرت سرا عمل بکن۔ آ مرچی عزم بکنے منی واجہ دوست براتاں، مرچی بعد ما ہچ گناہ نہ کنی، سچیں دل ءَ توبہ بکنے، ما واجہ طریقہ زوری و زندگی توکا نافذ کنی۔ ما شما دراگ نیت بکنے، انشاءاللہ اللہ پاک مئے ملک حالت ہم شر کن، مئے پریشانی ہم دور کنتے۔ شما درا نیت کنے نا انشاءاللہ تعالی۔ نماز چہ بعد دعا کننے کہ ہم سیرت موضوع چلتا۔ اللہ پاک واجہ برکت ہمیں شمئے دعا نا قبول بکا، ہمیں شمئے لوگ پریشانیاں، بیماریاں، تکلیفیاں نا، مشکلاں نا اللہ پاک دور بفرمائنی۔ آمین۔ واجہ یک معذوری اتکا۔